ڪوهستان تي ئي آهي ته ڪوهستان جون ريتون ۽ رواجون ته هو خبرون انهن کان ڪيئن وٺن ٿا ۽ ڪوهستان ۾ جيڪي ريتون رسمون هجن کياتن کان خبرون کليو هو وٺن ٿا ڀليڪار ڀريون کڻيو هٿ ڏين ٿا اولاد کان اڳي هو کير جو پڇن ٿا هو تهذيبن جا وارث هو تنظيمن جا وارث ڪتيء جي ڪروٽ مان مند کي ڏسن ٿا، ڀٽونء جي پڇ مان اندازا هڻن ٿا. ڪتيء جي ڪروٽ مان مند کي ڏسن ٿا، ڀٽونء جي پڇ مان اندازا هڻن ٿا. ڄڻ قطب جو تارو آ ڀاتي انهن جو، هو سانجهي ستارو آ ساٿي انهن جو. مال جي منهن مان ڏسي هو سراهيون، سال اڳ ڏيندئي وٺي جون وڌايون. مال جي منهن مان ڏسي هو سراهيون، سال اڳ ڏيندئي وٺي جون وڌايون. ڪپهه هو ڪکن تي رکي ڏڻ ڏياري، کلي کيرون ڏيندئي ڀني ڀونء ساري. هو آسن جا آسي، هو اميدن جا وارث. جت لفظن جو درياهه ددڪا ڏئي ٿو، ادب جو سمنڊ به اتان کان وهي ٿو. جت لفظن جو درياهه ددڪا ڏئي ٿو، ادب جو سمنڊ به اتان کان وهي ٿو. نظمن جا ڪٽورا يڪي تڪ پيئن ٿا، شاعريء جا الهام اتي ئي لهن ٿا. ڪچهري جا ڪوڏيا جي ٻڌي ڪانڀ ويٺا، ڳجهارت جا ڳجهه پو پڌرا ٿي بيٺا، روايت ۽ اصول جا وڏا کيٽ تن وٽ، روضي ۽ رسول جا ڀلا بيت تن وٽ، هو حديثن جا حافظ، هو ڪتابن جا وارث. ڇڏيو ڀت کارا کٽا به ٿين ٿا، مڃون ٿا ته جهيڙا جهٽا به ٿين ٿا. ڇڏيو ڀت کارا کٽا به ٿين ٿا، مڃون ٿا ته جهيڙا جهٽا به ٿين ٿا، پر اوکيء ويل هڪ ٻئي جو آڌار ٿيندا، دشمن جي مرڻ تي به اوڇنگار ڏيندا. ڏڌي کير ڏي پئي، اڃا پريت آهي، راڄوڻيء مان محبت، راڄوڻيء جي تن مان وئي ريت ناهي. اڌاري بجاري جي موئي ماء ڪونهي، راڄن مان محبت جو ويو ساهه ڪونهي. هو نصيبن جا واهي، هو ڀاڳن جا وارث. منهنجي ڪوهستان ۾ مزو پو اچي ٿو، جڏهن گهوٽ ڪنهن جو مڱاڻو ٿئي ٿو. منهنجي ڪوهستان ۾ مزو پو اچي ٿو، جڏهن گهوٽ ڪنهن جو مڱاڻو ٿئي ٿو. امڙ آس ۾ پو اکيون ٿي وڇائي، رکي ڀيڻ گوڏي سهرو ٿي بنائي. ڏڪر جون ڪي رانديون ۽ ڏانڊيا ڪڏن ٿا، گڏيل طور تي ڪي هٽاڙا ڀڄن ٿا. گهوٽيتن جي ڪنڌ تي ڪي وڏا بار هوندا، رٺلن کي ٺاهڻ وري چڱا چار ويندا. اڇي وار کي اهميت کائي ڪس ايندا، جمال دين جڙيء کي وري به جس ڏيندا. هو رواجن جا راهي، هو اوطاقن جا وارث.